يا مدينة منورة دا خيال كواي دا أدب زر زر دا خيال كوانو إنو أسنة طول عمل دينيسنا بوچنو دا جانان خلي روزة دا خيال كواي يا جبرائيل جباد ابوان ترات للونو داوما غدر وازد خيال كوانو نو ملايك تغير شابير درود واينو دا درود سلام حلقة دا خيال كوانو يا جانان رمت وسلك دعاء غوالا ديرلو يا وسيلة خيال كوانو أنا دبقي بمقبرة كزان داخل كنو دير جخطاء ورسرا دا خيال كوانو يا كتن بوي قراشة دي بوي كما دكابي دغكاب الخيال كوانو ونات بخيال اللي كغمجل محمد زمانا اشتاخو جباي وقدا دخيال كوانو